مزید تفصیلات ءِ واستہ مئے ہمراہ داری کنگے کیچ ءِ بیورو چیف ماجد صمد۔ جی ماجد صمد، چے تفصیلات آں؟ جی، انچو کہ تربت ءَ مرچی ہشتمی روچ انت کہ دھرنا برجاہ انت۔ بالاچ بلوچ ءِ کوش ءِ ہلاپ ءَ اے برجاہ بوتگ کہ نندانک پدا زی ایش انت کہ آئی ءِ کل ءُ کسارت کنگ بوت ءُ کل ءُ کسارت کنگ ءَ چہ پد مرچی ہم تربت ءِ بنجاہی چارراہ ءِ سرا نندانک برجاہ انت ءُ اے نندانک ءِ تہا آپسیکن مند ءِ جاہمنند کہ گوستگیں روچ ءَ، آپسیکن مند ءِ جاہمنند شعیب ولد عبدالحمید کہ گوستگیں روچ ءَ سیمسری دمگ ءَ کہ سیکورٹی کارندہانی مبینہ تیر ءَ چہ بیران بوتگ۔ آئی ءِ کہول ءِ مردم ہم زیکیں بیگاہ ءَ چہ اتکگ ءُ دھرناگاہ ءَ نشتگاں ءُ مرچی ہم اے نشتگاں۔ تو بلوچ یکجہتی کمیٹی ءِ جار ءِ پدا آ گوشگ بوگ ءَ کہ نندانک برجاہ بیت ءُ ایشانی لوٹ ہمیش کہ شعیب ولد عبدالحمید ءُ آپسر ءِ ہمے جاہمنند بالاچ ولد مولا بخش ءِ ایشانی کشندہانی ہلاپ ءَ ایف I R درج کنگ بہ بیت ءُ آ دزگیر کنگ بہ بنت ءُ بلوچستان ءِ توکا مبینہ کہ مقابلہ چہ بلوچ ورنا کہ جنگ بوگ ءَ آں، اے سلسلہ بند کنگ بہ بیت۔ دگہ شش نکات ایشانی مطالبات آں، لوٹ آں، ایشانی منگ ءَ تک منگ نہ بنت انت تو اے زہرشانی برجاہ بی ءُ مرچی ایشاں جار جتگ کہ 1 بجے ٹیم ءَ ادا چیرا ایف I R درج نہ بوت تو گڑا اے ڈپٹی کمشنر ءِ کارگس ءِ دیما تربت چوک ءَ چہ روانک در کے ءُ ڈپٹی کمشنر ءِ کارگس ءِ دیما روان زہرشانی درشان کناں۔ جی باز باز منتوار آں ماجد صمد مارا تفصیلات ءَ چہ آگاہ کنگ ءِ واستہ۔ گوستگیں روچ ءَ بالاچ ءِ کل ءُ کسارت ءَ پد بالاچ ءَ ہوار جعلی مقابلہ ءَ بلوچ ورنہانی کوش ءِ ہلاپ ءَ مروچی ہشتمی روچ ءَ نندانک برجاہ ایں۔ نندانک ءَ ہواریں مردم لوٹ کنگ ءَ اَنت کہ بلوچستان ءَ جعلی مقابلہ ءِ نام ءَ ورنہانی کوش ءِ نوٹس زورگ بہ بیت ءُ سی ٹی ڈی ءَ غیر مسلح کنگ ءُ درستیں بیگواہیں مردم بازیاب کنگ بہ باں۔